الحمدللہ رب العالمین، صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، واجہ دو جست کہ رجب بارہ، دومی وت کش بارہ کہ انسان اے وت کشنت، وترا کشنت دشمن سرا۔ و اشی بابتا پیسرا شروع ءَ ما گوشتہ اور فتویٰ داتہ، اور علماء فتویٰ ہستیں کہ وت کش جائز نہیں۔ پرچی وت کش مانا ہمشہ وتر وت کشگ۔ اور اشی جائز نہ بیگ سبب نبی صلی اللہ علیہ وسلم ءِ واجہ مبارک حدیث کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس کہ وترا بکشیت، آ قیامت روچا ہما ڈولا آ عذاب بیت، ہما ڈولا آیا عذاب دیگ بیت۔ اور یک شخصے وترا وت کشتگا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئی جنازہ نوانت۔ اور یک دگہ شخصے آ جنگ میدان ءَ سک جنگا ات، دلیری گوما۔ مردماں گوشت، ایشی ءَ مرچی یعنی باز جنگ کتگ اور سک دیما انت، سک ثواب ایشی ءَ سک باز رسیت اور درستاں چہ دیما انت۔ مردماں توصیف کو، بہادرے، جنگولے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ دوزہی یے۔ صحابہ حیران بیتن کہ چتو دوزہی یے، اے ڈولا جنگا ایں دشمنا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ہمے ڈولا بیت کہ اے زدگ بیت۔ وقتی کہ زدگ بیت تو آ ہما زہم ٹپیگ بیت اور آئی ءَ کہ استیں برداشت نہ کو اے درد اور وترا گپتے کشتے۔ وترا کشتے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم چمو استگ کہ دوزہی یے، بلے اللہ تعالی پیسر حال داتگ۔ یعنی وترا کشگ وجہ چہ دوزہ شت۔ چمو استائی خودکش ہمشی کہ تو وتا وت کشے۔ تو وترا پیسرا کشے۔ تو نزانے کہ دشمنا چچو چی قدر مثلاً نقصان بیت۔ جہاد کنگا ئے تو کفارانی گوما، حتی کہ کافرانی گوما، حتی کہ تو کجا یک دنیا کنڈیا بے، یا کجا بنیادا بے، تو جائز نہیں۔ اشتوکا اولاً ہمشی چمو است جائز نہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث سری صافا۔ اور اللہ تعالی قرآن مجید فرمائے، ولا تقتلوا انفسکم، وتا مکشت۔ دشمن جاں پرواہ نیست۔ دشمن جاں، بلے اے کہ وتا وت پیسرا بکش، اے جائز نہیں۔ اور ہنچے بر بی کہ آ دشمن ضرر نقصان نہ رسیت۔ اے وت رو، اے بلاہیں یک انسان، اے بلاہیں یک، یعنی قیمتی انسان جان، دروی قیمتی، سکے بلاہیں قیمتی، اے قیمت نیست۔ تو آ روت اور دشمنا نقصان نہ بیت۔ اور برے برے ہنچو بیت کہ بے گناہ باز روت، بے گناہ آ کہ کشگی ایں۔ دشمن، اللہ عدو، اللہ دشمن، آ کہ استیں بے گناہ دگہ روت گوں۔ اور گشتے ہنچوش بیت۔ اور اے بے گناہانی اے خون، اے عظیم اے، اے خون مسخرہ نہیں، اے خون مذاق نہیں۔ کشگ ہر کس ترے بہ بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ یک مسلمانے کہ آئی کشگ ناحق بیت، آئی بیت اللہ بپرشیت، اللہ تعالی اے گنتر ہنگا نادوستریں چہ بیت اللہ پروشگا۔ بیت اللہ نہ بلکہ پورے دنیا ء کہ استیں آ بروتیں، بلے اے ہنگا اللہ تعالی کرا گیشتر نادوستریں اللہ تعالی جل جلالہ۔ اور اے باقی ظلم بیگا انت، ہچ ڈولا جائز نہیں۔ اشدائیدا کس نہ کن، حمایت کس نہ کن۔ اور اے ظلم باید بند کنگ بہ بنت۔ اور ہچ ڈولا جائز نہیں کہ ناحق ء یکے تکلیف دیگ بہ بیت، یکے برگ بہ بیت، یکے بند کنگ بہ بیت، قید و بند بہ بیت۔ چاہے ہر کس اے فیصلہ ء بداں، ناحق جائز نہیں، قاضی بی شر، حکمران بن شر، یا کہ دگر بن شر، تنظیم بن شر، جائز نہ ایں مسلمان ءِ یکے ناحق ءَ کشگ، ایذا دیگ، تکلیف دیگ۔ سباب المسلم فسوق و قتاله کفر۔ مسلمان ءِ سباب زاہ و بد کنگ فسوق، فسق، فجور، گناہ۔ اور اللہ تعالیٰ دین اسلام راہتا عدل واسطہ، انصاف واسطہ، ظلم ختم کنگ واسطہ۔ دین مزنیں مقصداں چہ یکے ہمشیں۔ خلق خدا، مخلوق امن و ایمنی توکا زندگی بگوازینی، مقصد ہمشیں۔ و اسلام معنی ہم سلامتی، ایمان معنی چہ امن آئیں۔ چہ مست جائز نہیں دین اسلام تہا کہ یکے ناحق ءَ کشگ بہ بی اور یہ ظلم کنگ بی سرا، آئی مال برگ بہ بی یا یہ جند کشگ بی یا بے عزت کنگ بی، حتی کہ بے عزتی جائز نہیں یکے چہ جائے کہ کشگ۔ حیوان ناحق ءَ کشگ جائز نہیں اور آئی سزا دیگ، شدیگ تنیگ کنگ اور آئی بند کنگ جائز نہیں۔ چہ جائے کہ یک انسانے اور مسلمانے، چہ مست جائز نہ اور یہ چیزاں چہ بچگ لوٹی اور اللہ چہ انسان بترسی، اللہ خوف آئی دل توکا بہ بی، پچی کشی جست بی، انی مظلوم جست کت نہ کن ترا، آئی طاقت نے، آئی قوت نے، بلے اللہ جل جلالہ گندگائیں اور اللہ رب العالمین ضرور ظالم گپت، ضرور آئی سرا عذاب کہتے اگر آئی توبہ نہ کو۔ تو چہ مستا اے چیزا چہ مردم ببچیت، چہ ناحقیں کنگا، ناحقی ظلما، ناحقی زیادہیا، اور ہچ ڈولا جائز نہ۔ عدل و انصاف ببیت، اللہ تعالی آ ملک دیما با، آ چاگرد دیما با۔ ہر جاگہ کہ عدل و انصاف نہ بیت، ظلم بیت، آ ملک، آ چاگرد، آ مردم پشتا رو۔ اللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔